نحكيش تشوف العين، كلام يجرح نفهم problème. عيش déjà les conséquences تاع la violence urbaine. La faute في ال système، عطانا vision نسور بين وبين كل كي غادي تصبر. صح معليش au fond كاع كيف كيف، كاع باغينا هنا كاع هناك. اللي باتو برا دي حاجة تخصنا، طمعين كاع في نهار يجي نطلبو من خوتنا السماح. كاع اللي قالو، كاع اللي دارو، كاع اللي خرجوا من الساح. noté بلي المسا غرفاتو مدوح التراب، وعلاش كي تكون عقل يخزروك شغل مجراب. كي رابين حمار عليها سي الحمار، وشحال من واحد راح ضحية على جال زوج كلمات. اللي حب يطلع القمر يسبق بليفريست، ولا يعطيها à pied تيزي وزول تمن غاس. شغل appel سلام ندير appel سلام، تحت blême béton بلاد من عند زاد حط سلاح. خص يحبس العنف بيناتنا، الشهر رانا نديرو طريق les agressions والتمازي ما خصنا فيها نسيرو. شعل الميمة بكات على ولادها اللي راحو خلاط، ما كونكش شيك بالليستا من جروح مازال ما برات. العنف عمره ما جاب حلول، jamais للصغار كان مثال، ماشي الخدمي ولا السيف اللي غادي يردهم رجال. رانا كاع des Algériens والعنف صايب بركات، رانا رافضين السكوت faut pas يتعاود اللي فات. Stop la violence، البير كبير اللي غرقوا فيه les jeunes. Stop حتى في ستاد مازال تريح lacrymogène. Stop faut que ça cesse، خلاص تعملوا الحباس، ما تتكلوا بالناس، ناس اللي حربت هواس خرجوا المواس. Yeah كسروا القتيلة la délinquance même les ambulances ساعات وشكليلة. العنف سمو قتال، دير في البال تذبح في nouvelle. Stop العنف اش نخليك تكمل هاد l'appel. نرفد l'appel اليوم ندفن la hache de guerre. سمع هاد l'appel كاع concernés في هاد l'affaire، كاع ولاد نجمة وهلال وكاع ولاد حلال. مالا stop la violence و stop القتال، هادي عيطة 06. Stop les cicatrices، stop les sacrifices على جال l'artifice. هادي كلمة les rappeurs pour une prise de conscience، هادي كلمة le rappeur اللي خايف من la sentence. درسنا قراب جبنا السلاح، قفعات سهل غير السلاح من شغل السلاح يوديك ما هيدي سل. 10 دقايق نشنا تاع داوود la violence، لا 10 دقايق نصوتك سنت نصوت غبار غفو دم لهنا. Et c'est bon ثاني عيا chaque jour le même scène، محسوب ثاني خص الغفواني عدان هلا ستيل هنا صلاص البلا كامس دي تيزي ان شاء الله حوالي فلا بوغا تروا. نحس روحي مسؤول، نمدلك message وانت شوف عفسه positive الولاد غدوه. هاد الدراري صغار اللي راهم يكبروا حداك، ويجي نهار يرفعوا ال flambeau تاع البلاد. ناسيستي بزاف لازم يصوبيو العنف بين الاب والام، خمو شويه عليهم. La compète ولات صعيبه فوق la planète، ولاد غدوه لازم يشاركوا في la conquête. Yo PEACE سلام، طلع العلم الابيض في البلاد في العالم. MC نوصل وصية بالكلام، هذه الوسيلة الوحيدة، خطوة للرا وزوج لقدام. شوف اللي صاري قدامك كل يوم، يا سلام كيفاش يتصرف كيفاش كبر ذاك الغلام. وراهم النساء والرجال اللي كانوا زمان، قال رانا عايشين في الام، انا خير نحبسوا العنف الان. من الصغر خويا كاع كلينا المطرق، الركله والكف والضرب اللي يزرق. يا وكاع سمعنا هذاك الكلام اللي يجرح، يا وكاع شفنا هذيك الخزره اللي تحرق. تعلمنا الكف قبل ما نتعلموا الكلام، يا وتعلمنا السب خويا قبل كلمة السلام. ما لا تمنيت لو كان جيت غير في منام، ننسى الماضي خو وننسى الالام. شبعنا هم شبعنا سم، كرهنا toujours la souffrance، بزاف في الدم بزاف في الدور، كرهنا نعيشو في la violence. الى تبدلوا العقلية نمدوا الحياة importance، خمو كاع بالعقليه نخرجوا في القلب patience. وصلوا message لكاع les jeunes اللي كبروا في الحكرة، اللي فوتوا حياتهم في طريق انا والكلوب والحرحرة. شقد تعيش في délinquance والناس من مضرة، اليوم كاع جينا كي خوت باغيين نسلم برا. باللي جات وانفليجات باللي جات ولات ساكنه في les jeunes، ياك l'agression هضر غير اللي جاع. Message من راب ديزات بزاف من الشمال لل désert، ما تزيدوش la violence على la misère، la misère تبقى للميزان في بلادي بالسرقه وال viol، وما زالت الحقره contre الدراري. جينا dénoncer واللي حسايبنهم من زينه، من اللي صرا في التسعينات ل 2006 مازال فينا.